ሰላም ሰላም ናይ ዝፋኒቶ ተኸታተልቲ ከመይ ኣለኹም? ኣብዚ ዘለኹም ሰላም ክትኮኑ እንዳተመነኹ ንሎማዓንቲኻ ብመደብ ሕቶን መልስን ምስ ክብርቲ ሓፍትና ተኬን ወለተ ጽዮኒቶ መጺናኩም ኣለና ምሳና ንክትጸንሑ ብትሕትና ንላቦ ናኡ ክነብለኩም ሰናይ ጊዜ حراي بمجمريا عبد الرزاق نازفاني توب channel قاشا بمخان انكع سلامة اخي اندوالكو حراي نافتنا كناتو قدامي حتى زخوان ارتدكس توادو هايمانت مالت انتاي مالتي قاليوت يسمعنا عبد الرزاق أرثوذكس تزرزيرو كصحاف تلو أوريتن حديثن التأمن رهرهين فقرن التمهر تو تلقو أملاخ التفزم دوغما زيت غير هايمانوت ككريستوس أملاخنتو التأمن سنكسار مزحفتي التونن قاليوت يسمعلنا عبد الرزاق توحدو انتزرزر ترادانت ملاختي التأمن وزيما قداسي التقوم هدعتن بركت التهب ديمقراسي زلوا هايمانوت انتزرزر هافتا من دخان زيت فلي يقريتان محرتن التهب ما محلت سريعة التحدر نو زحدر الله مركب ترجم من ورقة التمهر قالي ودي اسمعلنا بزيك بعد ملي سلو حراينا بكالي حتو كنكي يتكلنا أنا سلسة نجارات يفرح له لبلا قدس عبو مني بهال بتن سلسة نجار يفرح له زبلوها انطيب أنا سلسة نجارات أفرح اللهو نساتن دما نفسي كابسجاي انت فله أبكر مكزافير انت قرب فرديك فرد كاللهو زولايك قدوس أبونا قدوس يعقوب زاسروب قالي ودي اسمعلنا تقو يبزح بركتنا قدوس يعقوب زاسرقوها حدارنا بحقي أنا سلسة نجار أفرح اللهو يا نفسي كابسجاي كتفلا خلا برجت أبز عالم نبرتهم زقنينا كل جزين ملالس قال نفس سجان كأي فلالي أي أو عالم كلنا دمانا يسجان ما نفسه أمجي كلنا سنك إخنا دالو يجبعنا مالتيو أو كرم إكزابير كتقرب كلا نفسي كبل خلو يعني إحنا أو كرم إكزابير نفسنا كتقرب كلا أنت يعلوا فرديك وهاون نخلو بحقي كبيدينا أبوتاتنا نزينا غير زفرح نيرو مالتي نحنا نمنطي نفرح ملزنعهم حرك قالي ودي اسمع الله دولكو زنبيتي سالسي حتى غاني كنتا ويتسلي أو لبوك الوزيت اللسل أبحري جريو مهرتي كحفز متصبعي زبهلك بسابو مني بال أبونا قدوس مار يساق يبحالو عليه ودي اسمعلنا ملو ملسي تمليسو أبونا قدوس مار يساق يبحالو رواي حتىها هورا قدوس ناثنائيل أبي يرساليم حمش بيت كريسيان أهنيتو تن بيت كريسيانات انتاينيه قدماي اندا ኢየሱስ ካልአይ እንዳ ቅድስት ድንግል ማርያም ወላዲተ አምላክ ሳልሳይ እንዳ ቅዱስ ሚካኤል ሊቀ መላእክት ራብዓይ እንዳ ቅዱስ ገብርኤል አብሳሪ ትስብእት ሓምሻይ እንዳ ቅዱሳን ሐዋርያት ቃለ ሕይወት ይስመዐልና ምሉእ መልሲ ተመሊሱ በረከት ይሕደረና ሓምሻይ ሕቶ ዓመታዊ በዓለ ዝኽሪ ዕረፍቱ ንጥበኛ ኢያሱ ወዲ ስራክ ود على عزر تهاجر يورساليم مع زيوال
16 ግንቦት ቃለ ሕይወት ይስማዕልና ምሉእ መልሲ ተመሊሱ 16 ግንቦት ይውዕል ማለት እዩ። ሻድሻይ ሕቶና ኢየሱስ ማለት መድሓኒት ማለት እዩ እንተኢልና ሲራክ ማለት ከ እንታይ ማለት እዩ? ሲራክ ማለት ጠቢብ ወይ ከዓ ጥበበኛ ማለት እዩ። ቃለ ሕይወት ይስማዕልና ምሉእ መልሲ ተመሊሱ ሓራይ ሻብዓይ ሕቶ ዓመታዊ ክብረ በዓል ልደቱ ንቅዱስ ዮሃንስ መጥምቅ መለኮት መዓዝ ይውዕል? አቦ ካህን ቅዱስ ዘካርያስ ጲስጢስ ማለት ሲራክ ማለት ጠቢብ ወይ ከዓ ዕለት 30 ሰነ ይውዕል። ዕለት ቃለ ሕይወት ይስማዕልና ምሉእ መልሲ ተመሊሱ ሻምናይ ሕቶ ናይ ሰለስቲአን ደቂ ኣዴና ሶፊያ ትርጉም ኣስማተን እንታይ ይበሃል? እምነት ማለት እዩ። ጲስጢስ ማለት እምነት ማለት እዩ። አላጲት ማለት ተስፋ ማለት እዩ። አጋጲስ ማለት ፍቅሪ ማለት እዩ። አዲኡ ድማ ምሉእ መልሲ ተመሊሱ ሓራይ ተሻይ ሕቶ ወልዲ መጥምቀ መለኮት ቅዱስ ዮሃንስ ወይ ድማ ወለዱ መነመን ይበሃሉ? አቦና አዲን ንመጥምቀ መለኮት ቅዱስ ዮሃንስ መነመን ይበሃሉ? አቦ ካህን ቅዱስ ዘካርያስ አዲኡ ድማ ቅድስት ኤልሳቤት ይበሃል። ቃለ ሕይወት ይስማዕልና ፀጎየ ብዝሕ ምሉእ መልሲ ተመሊሱ አቦ ካህን ዘካርያስ አዲኻ አዲና ኤልሳቤት ይበሃሉ ማለት እዩ። ሓራይ 10 ናይ መወዳእታን ሕቶናኻ ቅድስቲ አትናስያ ናይ ሰለስቲአን ደቂ ስም ትርጉም አስማተን ትርጉም እንታይ ኣለዎ? ቴዎድራ ማለት ሀብተ እግዚአብሔር ማለት እዩ። ቴዎፍና ማለት ሃይማኖት ማለት እዩ። ቴዎዶክስያ ማለት ስብሃት ንእግዚአብሔር ወይ ከዓ ምስጋና ንእግዚአብሔር ማለት እዩ። ቃለ ሕይወት ይስማዕልና ምሉእ መልሲ ተመሊሱ ናዲና ቅድስቲ አትናስያ ናይ ሰለስቲአን ደቂ አስማት ከምዚ ቴዎድራ ማለት ሀብተ እግዚአብሔር ማለት እዩ። ቴዎፍና ማለት ድማ ሃይማኖት ማለት እዩ። ቴዎዶክስያ ማለት ከዓ ስብሃት ንእግዚአብሔር ማለት እዩና ቃለ ሕይወት ይስማዕልና ምሉእ መልሲ ተመሊሱ ፀጎየ ዝሓልኪ ኣብ ድረዘይ ሓራይ ክብራት ተኸታተልቲ ዝፋን ዩቱብ ቻናል ናይ ሎማዓንቲ ሕቶን መልስን ዝመስል ነይሩ። ኣብ ቦታ ኮመንቲ ክእረም ዘለዎ ነገር እንትዳሃሊኻ እርማትኩም ንፅበይና መደብ ሕቶን መልስናን ከዓ ቀፃሊ ክኸውን ኣብ ዘለኹሙ ሰላምኩም ይብዛሕ።